مرواردیں پنت ءُ سوج ءِ دیوان ءَ وش آتک ات۔ یک زانتکارے چو گپ جنت کہ بزگ ءُ بیچارگ انت ہما راج کہ میت ءُ جنازہاں چہ ابید آئی توار دگہ ہچ جاگہ اشکنگ نہ بیت ءُ پت ءُ پیرک ءِ وشیں دورانی گپ ءُ تران ءَ ابید آئی گورا گپ جنگ ءِ واستہ دگہ ہچ مہ بیت۔ بزگ ءُ بیچارگ انت ہما راج۔ وژنام بات۔ یک شاہگپتارے چو گوشیت کہ انچیں مردماں وتی دوست بکن کہ شری کننت ءُ شمشنت۔ وژنود بات۔ یک شاہگپتارے چو گوشیت کہ ظلم ءُ گروناکی ءِ سزا ہمے دنیا ءَ مردماں الما رسیت۔ وشحال بات۔ یک شہزانتے چو تران کنت کہ انچیں وشدلی ءُ وشی ءِ دستا آرگا چہ وتا پہریز کہ دگرانی گپچل ءُ مصیبت ءِ دور دئیگا رند ترا دست بکپیت۔ وشنود بات۔ مرواردیں پنت ءُ سوج ءِ مراگش ءَ واجہ ءُ دوستاں وش آتک ات۔ یک شاہگپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں۔ گوشیت کہ مردم بایدیں پگر ءُ ہیال کنگ ءَ رند گپ بجنت، پرچے کہ لبز ءُ گال انت کہ پدریچ ءِ پجار ءَ کنائین انت۔ وژنود بات۔ یک زانتکارے چو گپ جنت کہ مردم ءِ مردمگری ہما وہدی کٹیت ءُ ہلاس بیت ءُ روت کہ آئی ءَ دگر ءِ گریوگ ءِ سرا کندگ بیت۔ وشحال بات۔ یک شہزانتے چو تران کنت کہ ایرہت ءِ وہدا بس درچکانی تاک کپنت، چہ نگاہاں کپگ ءِ واستہ ہچ زمستان ءُ گرماگ، ایرہت ءُ بہار المی نہ انت۔ یک زانتکارے چو گپ جنت کہ ہما روچی تو کہ دگرانی درد ءُ گماں بمارے ءُ بزانے، گڑا ہما روچی سرپد ببے کہ تو چہ گچینی بنی آدماں چہ یکے ئے۔ وژنام بات۔ مرواردیں پنت ءُ سوج ءِ دیوان ءَ واجہ ءُ دوستاں وش آتک ات۔ یک شاہگپتاری ءِ گوشتن ءَ چہ چو بنگیج کنیں کہ برے برے ٹوکر ورگ ہم شر انت کہ راہ ءِ اڑ ءُ جنجالاں چہ مردم سرپد بیت ءُ پتی واستا کئے کئے دیما کنزیت ءُ کئے کئے پشتا پر کنت ءُ روت، اشاں چہ مردم زانتکار بیت۔ وژنام بات۔ یک زانتکارے چو گوشیت کہ وژدلی ءِ تہا شاتکامی گرگا چہ شکر گرگ بہتر انت ءُ گم ءِ تہا موتک آرگا چہ اوپار کنگ گہتر انت۔ وژنود بات۔ یک زانتکارے گوشیت کہ تو وت ہزار ردی کنے ءُ چاہاں سرگوزے، دگر کہ یک ردیے کننت، تو چہ آہاں کینگ دارے۔ یا وت ردی کنگا ویل بدے یا دگرانی پہل کنگا ہیل بگر۔ وژنود بات۔